کیا تھی ڳئے؟ اتنا اوکھا تھی ڳئے۔ گھنٹی پاݨی ڳیا وا۔ پاݨی صاف تے واضح ڳیا پئے۔ اے موبائل۔ شین کل کیا بنتا لے سامݨے۔ السلام علیکم ویور، کیا حال ہے؟ امید کرنا کہ سارے دوست ٹھیک ہوسو، خیر خیریت نال۔ ویور، اڄ بیڈ نیوز ݙینے، سویرے سویرے ٹائم ہے، مسجد وچوں میں نماز پڑھ کے آیا تے میں گھروں جوں ہی نکلیا، میں ݙٹھے تے میرے کوں بڑی تعجبی تھئی اور حیرانگی تھئی ہے، کیونکہ اتنا مخلوق وی سڑدی ہے۔ سارے جیڑھا ٻاہروں اساں رکھی پاس ہے مرغی واسطے کھݙا، تے او راتی کہیں ساݙا چوری چا گھدے۔ ٹانگدی پئی ہے۔ کوشش کیتی پئین بھئی لالا ناکام تھی ونڄے، ہر کم وچ ناکام تھی ونڄے، لیکن کامیابی میرے رب دے ذات نے ݙیوݨے، انسان دے ہتھ وچ ہے ہی کائنا، او تھیوݨی وی کائنی۔ ہݨ ایکوں چا کے 8000 دا یا 5000 دا یا 6000 دا چا کے کیا ملݨا انہاں کوں؟ اللہ تعالیٰ نے میرے کوں ہور ݙے ݙیوݨے، میں اس توں وݙا وی رکھݨا ہے، لیکن بھلا تھیوݨا جائیں کیتے۔ لالا اے ساݙا جنجݨ، جیڑھا اساں، ساݙے کنے ݙو ٻکریاں دا دھݨ ہن، اساں انہیں واسطے راہی پاسے سے کہ صبح صبح the time ہے تے ایندے وچ کھاد لبھدی ودے سے سامݨے۔ بھئی اے ایندے چھٹ کنوں ول جیڑھے اس ٹائم دکان کھلدے ہیں ساری، ول اساں اپݨے مرݨے پوترے وچ ٻیٹھے رہنے ہیں۔ ول ساکوں کوئی پتہ کائنی، کالے کوں پاݨی لا ڳیا سی، حال وی پاݨی تھوڑا تھوڑا کھڑے ایندے وچ۔ اے تہاکوں نظر آندا پئی ہو۔ حالی پاݨی تھوڑا تھوڑا کھڑے، اساں کہ کھاد ہی لا گھنوں، کیونکہ اے اتھاں ہی روندا کھاندا پئے، کھاد ݙیسوں تاں اتھاں نکلسی۔ تے ماشاءاللہ کھاد ݙیسوں، اے نکل آسی۔ تے اللہ پاک خیر کرے، انشاءاللہ وت اپݨے ٻکریاں کوں اسیں لالا جا چرا ویسوں یا اتھاں کپ ویسوں، ٻکریاں کوں میں سٹیسوں۔ کیا تھی ڳئے؟ اتنا اوکھا تھی ڳئے۔ گھنٹی پاݨی ڳیا وا۔ پاݨی صاف تے واضح ڳیا پئے۔ اے موبائل۔ شین کل کیا بنتا لے سامݨے۔ شوٹنگ کرینے کرے موبائل ڈھے ڳیا لالے زیب دا۔ چھوڑ دے، 8000 دا نقصان کروائی کھڑے۔ لالا ہݨ کیا بݨ؟ 8000 بھاویں 10,000، سم دا ارمان ہے، میں موبائل لڳا نہیں۔ وچ ڳیا تھو بڑے۔ اے نا ساݙے وی ایک ڳیا۔ شین کل لڳیا میں موبائل۔ موبائل تیرا گندا ڳیا۔ میں بولا تھا کہ اونچا تے بڑا، اونچا تے بڑا، تاں ہی دا۔